الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب في باب النعت لنا. طيب نعت حقيقي نعت سببي مبالو قالوا بلنال. نعت حقيقي ب4 من 10 منعوتون يكتلال بلنال. النعت السببي ب2 من 10 ነው የሚከተለው ብለን نعتن سببي لا ينال. طيب ويستعمل النعت بلفظ الإفراد وجوبا لما تقدم مدي لأنه كالفعل فعل بوتا السمنة وسلال فعل لا ሌላ ነገር እንደማይገባ ሁሉ نعتم አይሰናም አይጀማዕም አሉ. ولا يثنى ولا يجمع لحلوله محل الفعل فعل بوتا سلا سفر ويسلا الرفا وإن كان المنعوت مثنى أو مجموعا منعوت مثنى ومجموع كان بهن نعت يلازم الإفراد وجوبا. مثال تقول في التعريف والإفراد جاء زيد القائمة أمه بتأنيث النعت القائمة بلن مالتنا جاء زيد منعت غير زيدنا القائمة نعت القائمان أنثنا أمه سلا رفع مالتنا يعني اسم ظاهر ملابس لضمير المنعوت سيرفع نعتا سببيا ومبالو سلال جاء زيد القائمة أمه بتأنيث النعت كما تقول قامت أمه لذي هنا القائمة يالو زيد يتكتلو بس انت نوي يالنا فهلت بتشان من وجوه الإعراب باند ليلاس كتعرفنا كتنكر باند قد يتبعه ب2 من 5 الخمسة الباقية يتنيوها ما بعد النوم السوء من حيث الإفراد والتثنية والجمع ملازم الإفراد نتولى من حيث التأنيث والتذكير معنى أنهم يكتلوا يالنا مرفوع ما بعد. ليلا مثال وجاءت هند القائم أبوها يدي منعتهن مؤنث نبر نعت من أرقنا مذكر تذكيرنا وتأنيث ما بعد مرفوع سلوهنا مطابق ميون القائم أبوها فتذكير ما بعد بتذكير النعت كما تقول قام أبوها عندما تلوه اللوال إيه في التعريف والإفراد يالفه. وتقول في التنكير والإفراد مررت برجل قائمة أمه رجل غير مفررنا منكرنا نعت من هنا القائمة أمه كما تقول قامت أمه. وبامرأة قائم أبوها كما تقول قام أبوها عندما تلو أنثوا نعت فعل لا علامة التأنيث عندما يقباه له فاعل مذكر سلهن. وتقول في التثنية مع التنكير نعت وإما نعت مثنى هنا نعم نكرة نعت من إزالية لنا أصل ملازم له الإفرار نوم انت لعله في التثنية مع التنكير مع تنكير المنعوت مررت برجلين قائم أبواهما مررت برجلين إيه منعوت من دنا يالنا مثنى هنا نكرة سلازي نعتو سببي سلهنا يلتزم من يالنا إفراده قائمان أيبالم برجلين قائمين أيبالم قائم أبواهما سلازي هنا قائم يالو انجدي أبوا نرفع أبوا مثنى علامة التثنية ألف. كما تقول قام أبواهما
ومع التعريف منعت دقمو معرفة هنا مثنى سيهون مررت بالزيدين القائم أبواهما يعني من الملازمة الإفرار القائم أبواهما كناتم فعل بالتامت أزه يا وندزه سلامت وتقول في الجمع مع التنكير منعت جمعه ومنكر سيهون دقمو السقار من تلاله مررت برجال قائم آباؤهم مررت برجال من دنه رجال يا رجل من دنه جماعة تكسير يبالا طيب قائم نعت لرجال ملازم الإفرار نوزلي فيه استثناء آباؤهم كما تقول قام آباؤهم ندمتل ومع التعريف جمعه ودقم معرفة سيهون منعته مررت بالمسلمين القائم آباؤهم يا آباء انقدي يا شباب جمعنا آباؤون وأصله أبون ميبالو نقر أباؤون يوزني سبب أباؤون سلزه فعل بأفعال الجمع البزو جزيب لنا لنا سبب أسباب بزو أسماء وجمع متثنى سلزه ألف عليك همزة بهالا الصان انقدي وزنه أفعال نو آباء أفعال طيب አሁን እዚህ ላይ እንግዲህ ልብ ባሉ ማንዑቱ ጀማዓ ተክሲር ሆኖ ልብ ባሉ የመንዑቱ ናዕት የሚረፈው ጀማዓ ተክሲር ከሆነ زلا استثناء ሊያወጡ ነው إلا أن سيبويه استثناء وطاله من كونه كالفعل يهنعتا سببي عند فعل كما هنو مسائلوች استثناء وطوال قالوا في إفراد النعت مسألة واحدة عندت المسألة استثناء وطوال فإنه قال من على سيبويه فإنه سيبويه قال فيما إذا كان الاسم المرفوع بالنعت جمعا جمع هنا قزيالو بنعت من رفع وسم جمع هنا قزي كالمثال الأخير يما جرشوا المثال يمثل جماعة التكسير مالتاتشون نقولي مررت برجال قائم آباؤه بس قائم بالو يترفعوا جماعة التكسير سيون من على فالأحسن في النعت أن يجمع جمع تكسير أحسن نعت لاي لك نعت دم رفعوا جمع التكسير مجمعون إفراد وادلم أحسن على فيقال مررت برجال فيقال متشالا لبالالو مررت برجال قيام آباؤهم قيام يقائم من دنو يالنا يا شباب ها جمع هنا سيابقى ما نرساو ነገር አለ ተስሂህ ከሆነ ስለማያ جمع هنا تكسير مدرجو أحسن السنة مررت برجال قيام آباؤهم ومررت برجل قعود غلمانه قعود جمع تكسيرنا لقاعد راكع بركوع ساجد بسجود عندما يجمع دي قعود ميلو مصدري يونال من يونال يالنا يا شباب جمع يونال عند بوتاو عند قريناو يفسرال طيب فهو አሁን እንደዚህ መባሉ አሉ أفصح من قولك مررت برجال قائم آباؤهم إذا لا يترفعوا نعت يرفعوا جمال تكسير هنا نعت إفراد كما درج أفصح يتنياو نوالو نعت راس جمال تكسير أرجو مامتات وبرجل قاعد غلمانه كمالت مررت برجل قاعد قعود غلمانه أفصح نوالو بالإفراد للنعت نعت مفرد أرجو قائم آباؤهم قاعد غلمانه كمالت قدم اندالنو قيام آباؤهم قعود غلمانه أفصحنا الذي هو قياس الفعل أي إفراد النعت فعل قياسهن والإفراد كما تقدم أفصح
من جمع النعت جمع التصحيح نعم جمع التصحيح كما رك دغمو مررت برجال قائمين اباؤهم كمالت ማንኛው አፍሰህ ይሆናል አሉ قائمين اباؤهم طيب قاعدين غلمانو طيب ያኛው قاعدين غلمانهم ያውን والافراد كما تقدم افصح من جمع النعت جمع التصحيح جمع المذكر السالم كما جمع افراد افصح ነው نحو مررت برجال قائمين آباؤهم وبرجل قاعدين غلمانه كما قالوا بل هو ضعيف قالوا لو من دزه مالت مررت برجال قائمين جماعه يسحر غنعتون وبرجل قاعدين مالت ضعيفنا قالوا لا فصيح ላይ ንጻፍ አለኛ የሚያልፈው ነገር አለ አሁን የቀራሁትን በል هو ምንድነው ብዬ የቀራሁት ያሸባ بل هو ضعيف እንልና لا فصيح فصيح አይደለም አሉ ይሄ مررت برجال قائمين اباؤهم ليس فصيحا وبرجل قاعدين غلمانهم ليس لانه يشبه يقومون اباؤهم ويقعدون غلمانه استني مثلا قالوا وهذا ضعيف ايضا يعني هنا يالله يقومون اباؤهم يقعدون غلمانه فعله وراسه واو مغباته ምንድነው ضعيف ነው ለምን لاختصاصه بلغه طيء የተወሰኑ የአረቦች ምንድነው ብለናል ያ ሸባቤ لغه اكلوني البراغيث ضعيف ነው ስለዚህ በዛ ያም ضعيف እንደሆነ ሁሉ ይሄኛው ضعيف ይሆናል فصيح አይደለም ስለዚህ منعቱ جمع التكسير هنا ويجمع هنا عموما نعت يرفع جمع كهنا نعت جمعه بجمع التكسير من هنا افصح افراد فصيح جمع التصحيح مجمعه نعم ضعيف فصيح አይደለም ضعيف ነው وهذه الامثله እነዛውን ያሳለፍናቸው ሁሉ አምሲላዎች አሉ للنعت الرافع للاسم الظاهر لسنا قالوا الملابس لضمير المنعوت ሁሉም ምሳሌዎች ላይ ያሳለፍናቸው እንደዛ اسم ظاهر لرفع نعت ነው አሉ ويسمى نعتا سببيا እንደዚህ ሲሆን نعቱ سببي ተብሎ ነው የሚጠራው ወደ ሰበብ እናስጠጋዋለን እንነስበዋለን ለምን لجريانه على غير من هو له على غير مدلولهم ልንል እንችላለን على غير من هو له ለሱ አይደለም ለሱ ለሆነው ሌላ ስለፈሰሰ ስለመጣ نعت سببي ይባላል እንጂ نعت حقيقي አይደለም ስለዚህ አሁን ያሳለፍናቸው አምثله ወይ በአጠቃላይ ሩጁዕ ብናረግ ወደ ሙራጃዓ ስናረጋቸው نعቱ የረፈዑ ምንድነው اسمن ظاهرን ያ اسمن ظاهر ወደ ምን ተጠግቷል ወደ ضمير يا ضمير ደግሞ ወደ ማን የሚመለስ ወደ منعوت طيب ومثال النعت الرافع للضمير البارز ضميرا بارزا كرفع سببي ነው የሚባለው هنا ብለናል የሱ مثال ደግሞ አሉ ومثال النعت الرافع للضمير البارز قولك جاءني غلام امرأة ضاربته هي كما تقول ضربته هي እንግዲህ ضربته هي ይሄ የተዘከረው هي فاعل ሆኖ አይባልም ክልክል ነው አሳልፈናል እዚሁ ፈዋኪህ ላይ አልፏል መስአላውን እንግዲህ ተዘክሩ የሚያረክ አለ ከሌለ የተዘከር አሁን ምን አልክ አንተ جاءني غلام امرأة አልክ የሴትዮ ባሪያ መጣ ወደኔ የጉላሙ እንግዲህ ፋኢል ነው ለጃአ ضاربته የማን ነዕት ነው ያልን የጉላሙ ነዕት ነው ግን ነዕትነቱ ምንድነው ያልን ሰበብይ ነው لانه رفع ضميرا بارزا يعود الى المنعوت او الى ما هي له ضميرا بارز ነው ያለው ያኛው ነው ሙላቢስ ለضمير المنعوت የሚመለሰው اسمن ظاهر مضاف ወደ ضمير የሆነው ضاربته هي ስለዚህ አሁን
ضاربته ያለው ነዕቱ ላይ ያለው ضمير የሚመለሰው ወደ መንዑቱ ነው እሱ መሐሉ ሁለት መሐል አለው ብለናል ካሁን በፊት ሙዳፍ ኢለይህ መሆኑን ካየን ምንድነው ጀር ነው መፍዑል ቢህ መሆኑን ካየን ደግሞ ምንድነው طيب ضاربته هي كما تقول ضربته هي ስለዚህ ضاربته ያለው ضميرا بارزا ስለረፈዐ نعت حقيقي አይደለም نعت سببي ነው باثنين من خمسة أو باثنتين من خمس ይከተላል መንዑቱን መጀመሪያ ባልናቸው ማለት ነው በመጨረሻዎቹ የሚያየው ማን ነው ይያልን ወደ ኋላ ነው የሚያየው አሁን እንግዲህ ضاربته نعت ነው የተባለ ነው ማን ነው مؤنث ነው ሙዘከር ነው ሸባብ ضاربته مؤنث ነው ምክንያቱም እንደ ፊዕል ضربته هي ስለሆነ የሚባለው ፊዕሉ ላይ ታ እንደሚገባ እሱም ይተአነሳል مرفوع ነው ሙጣቢቅ የሚሆነው በተእኒስ ይያልን ነው ናዕትነቱ ለማን ነው ለጉላም እኮ ነው ጉላም ሙዘከር ነው በተዝኪር ማንን ሙናሲባ ይሆን ሙጣቢቅ አይሆንም መንዑቱን ሙጣቢቅ አይሆንም እዚህ ላይ እንግዲህ አሁን ሙዳፍ ነበር ሙዳፍ ነው ግን የነኪራው صفት ነው ይያልን አጀበ ጉላም ነኪራ ضاربتهم ምንድነው ይያልን ነው ለጉላም ለምን ወስፍ ላይ ያለ ኢዳፋ ምንድነው ብለና لفظي ነው አይደል ምን ነው تعريفን ተንኪር ምናምን አይደል እዛ አልዓቂሉ ላይ ግን خالفوا قاعدتهم አል ወስፍ ላይ የምትገባው ብለው ሲያበቃ ለማዓሪፍ مثال ያንና على كل وجاءتني ሌላ مثال ምን ትላለህ አመቱ رجل ضاربها هي ضاربها هو ليس هي جاءتني فعلنا مفعول أمة رجل فاعل لجاءت ضاربها نعتنو يتبالنو لا أما هو إيه ضارب يالو هو نرفع ضميرا بارز سلزي بتذكير مطابق مهونو مع أنه يالنو مفعول مرفوع كما تقول ضربها هو وجاءني غلام رجلين ضاربه هما كما تقول ضربه هما እንግዲህ ይሄ ይባላል ወይ አይባልም ነው አልሙሂም ቢቀደር እንደዚህ ይሆናል ነው የሚሉት እዛኛው ቦታ ላይ ደግሞ ፋዒል ላይ ፋዒልን አህካም እናያል وجاءني غلام رجال ضاربه هم ስለዚህ همን ስለረፋ ይሄ ضاربه هم ضمير رفع كما تقول ضربه هم ومن قال ضربوه هم እነዛ ጠይቆች ናቸው ضربوه هم የሚል ደግሞ አካል አሉ قال ضاربوه هم ይሄ ضاربوه هم ቀድም እንዳልነው جمع التصحيح ከሆነ ምንድነው ብለናል نعم ضعيف وجمع التكسير كضواربه هم ضارب بضوارب الجماعه طيب وجمع التكسير كضواربه هم مالته ضاربوه هم كمالت جمع التصحيح ارجو افصح من جمع التصحيح بل يعنون እንግዲህ ምንድነው ብለዋል ضعيف ነው ብለዋል كما تقدم حرفا بحرف እዛ ላይ ያሳልፈንልሃል ይሄም حكሙ እዛው ضميرا بارز سرفع كذلك ذا ላይ اسما ظاهر ملابس لضمير يعود الى المنعوت ذا ላይ እንዳሳለፈነው حرفا بحرف እዚህም ላይ حكሙን እንደዛው ነው አሉና نعتن حقيقيና سببيን በዛ አጠናቀቁ والنعت فائدته حقيقيا كان او سببيا طيب እኛ ላይ እዚህ የጻፈ ነገር አለ لكن ተከቦ ነው ያለፍኩት وجمع التكسير كضواربه هم إلنا من صفات أفصح من الإفراد إلى وهو إفراد مالتنا أفصح من جمع التصحيح كما تقدم حرفا بحرف يعني أصوب بمثال الزلاء جن تكبوال وجمع التكسير كضواربه هم أفصح من الإفراد ما أدل يالو تندنا الزلاء ضمير اسم ظاهر سيرفع
ምንድን ማረጉ ነው አፍሰሁ ብለዋል جماعة التكسير ማረጉ አፍሰህ ነው ብለዋል في الأفصحية ማን ይከተላል إفراده أما جمع التصحيح فصيح ነው ያሉ እንኳን ቢኖሩ ምን አይደለም ብለዋል فصيح አይደለም ضعيف ነው ስለዚህ የኛ نسخة ربما يكون أصوب من النسخة الأخرى ከሌላዎቹ ሻል ያለ ይሆናል ምክንያቱም መጨረሻ ላይ كما تقدم حرفا بحرف እያሉ ነው አሁን ደግሞ በእናንተ نسخة كضوارب أفصح من الإفراد يالون سلال صافة ይሄኛው أصوب يمثلال والعلم عند الله سبحانه وتعالى والنعت فائدته حقيقيا كان أو سببيا ينعت تقمو من دنا وكتبال نعت حقيقي منه سببي تخصيص المنعوت إن كان نكرة نجد في النكرات منعوت مخصصنا قالوا نحو مررت برجل صالح نجد مررت برجل ستل يعم ماذا الصالح والطالح صالح ستل اشتراك እንዳለም እንኳን ቢሆን ትንሽ اشتراكን ምን አረገው صالح የሚለው ቀነሰው تخصيص ማለት ይሄን فصالح حكايه ከፈለግን በጀራ ለዛ فصالح خصص الرجل ورفع عنه احتمال الشركه شراكه ማስመቸትን አስወገደለት ከላለት خصصታል وتوضيحه تخصيص بالو ነው المتعطفه في المعارف إن كان معرفة كهنا دقمو توضيح يتأكمل لالو نعت من هنا حقيقيين بيهون سببي انقدي معنا وهين نحو جاءني زيد العالم فيما إذا كان زيدان أو زيود انقدي زيد انيم زيد تبية ترشالو يام زيدنو بالوضع يانيوم زيدنو جاءني زيد بال እንግዲህ በማዕና እንኳን ዘይድ የሚለው ሙሸሪክ ባይሆን የማያጋራ ቢሆን በለፍዝ ምን ይሆናል ሙሸሪክ العالم ሲባል ምን አረጋው ይያልን ነው وضحه فيما اذا كان زيدان او زيود فالعالم اخرج زيدا من الابهام لببلو እንግዲህ معرفه مبهم ነው ወይ እንዳትል እሱን ፈርቅ ያመጡልናል واظهر المراد به زيد بمبال ما اندتشا ما اندتفلق العلم يالو من ارجه ግልጽ አወጣ والفرق بين التخصيص والتوضيح فرق ምንድነው ካልክ ان التناول في التخصيص بحسب المعنى لببل رجل منه على التناوب ነው ብለናል ሁሉንም ማዕናውን በማየት ለሁሉም صادق ነው ለዛም እንደዚህ ነው ያስቀመጡት ስለዚህ ተናውል ማለት ማካተት بمعنى ነው بحسب المعنى ነው አሉ طيب ان التناول في التخصيص بحسب المعنى وفي التوضيح بحسب اللفظ زيد ለሁሉም صادق ሳይሆን زيد ሲያስቀምጡት ለኔም አስቀምጠውታል ላንተም አስቀምጠውታል زيد ለፍዙም በማየት ስለዚህ العالم ሲባል ምን ይሆናል يخصصوال طيب ስለዚህ تخصيصنا توضيح فرقه يهنا والاصل في النعت ان يؤتى به لاحد هذين المعنيين እንግዲህ اصل نعت ላይ ወይ ለተخصيص ነው ወይ ለተوضيح ነው غالبو يهنا የሚሆን ግን አንዳንድ ጊዜ ለሌላ እንደሚሆንም ሊያስተምሩ ነው وقد يكون لمجرد المدح اي مدح المنعوت ለመድህ ብቻ ይሆናል አሉ أي الثناء عليه مدحين انجدي بثناء فسروا المهم لا مشاهدة في الاصطلاح ملوم مالو حمدنا ثناء اتكاكالو يبالا مدحنا ثناء مدحنا حمد إلا أيال المهم مدح يبالا ونقر يا شباب تنش حمد ملونا ثناء ملو نوطرو مدح مالت طيب إذا حمد الله إن شاء الله في تعريف الحمد نعلم ስለዚህ በተና ፈሰረው في بعض الوجوه سلام يغنانون وذلك فيما إذا تعين المنعوت عند المخاطب بدون النعت مخاطب زندا منعوت نعت ሳይዘከር የሚታወቅ የሚቆራ የሚወሰን ከሆነ نعت ለምን ብቻ ይመጣል ይያሉ ነው لمجرد المدح ይመጣል
نحو بسم الله الرحمن الرحيم يا الله تبلو هل تعلم له سمية إلا يلم الله ملون سمان يوم سما مخاطب يا قال تنعتم هل تنعتم من دنو يالنا يا شباب متعين سلزها الرحمن منعت الرحيم لمجرد من دنو يالنا لا توضيح ما عدل لا زال تبالو ما عدل لمجرد ماذا طيب نوال أو لمجرد الذم له للمنعوت مالتنا إذا تعين كذلك منعوت يالا نعت ومخاطب زند يتعين كهنا نعت لمن متال لذم بتشا نحو أعوذ بالله من الشيطان الرجيم قد الشيطان ما أن مخاطب يقال يا شباب الناس الشيطان براسه سيطان هنا له شيطان يشبلوا راساتهم يسيموا يبالوا ليه انغدي من عجائب هذا العصر تدرو جمرو انه يهودي نصراني صابئي اي مصيبه بتطيقوا شيطاننا يود كافروችም ሲሳደቡ ምን ይላሉ ያ ሸባ እነሱ ሙህመላ ነው የሚያደርጉ ሰይጣን ይላሉ ምን ማለት ፈልገው ነው ሸይጣን ስለዚህ አሁን እኛ መቅሰዳችን ምንድነው አሁን አሉ ይባላል ያ ሸባ ፍርዓውንንም አሁን ፈራኢና ብለው የሰየሟቸው ቡድኖች አሉ ይሄ ምንድነው የምትሉት ይሄ ሰውን የሚያሻግለው ጫዋታ ፈራኢና ይባላል ምስር ፈራኢ የምን ስም ነው የፈሪቅ አልኩራስ የኳስ ቡድን ስም والله ሙስሊሞች ነው ምን ይሉታል ስሙን حول ولا قوه الا بالله المهم ለምንድነው ይሄን ያመጣው ሸይጣን عند كل مخاطب ማንኛውም ሰው ዘንድ ምንድነው ታዋቂ ነው ስለዚህ ነዕታ ያስፈልገው بدون النعت معين ነው الرجيم ብሎ መናዓቱ ለምንድነው እሱን ለዘም ብቻ ነው طيب او الترحم عليه للترحم على المنعوت مثال نحو اللهم ارحم عبدك المسكين يا المسكين انغدي لترحم أو للتوكيد أي لتوكيد لما تنكر مالتنا المعنى الذي علم من المنعوت معناه كمنعوت تاوقو نبره يعني كمنعوت يتاوقون معنى دغمو من لما درغال لما تنكر ايه صفه كاشفه منلو مالتنا صفه كاشفه ይላሉ አንዳንድ ቦታ ስትቀራ ኪታብ صفه كاشفه ምን ማለት ነው نعت مؤكده ማለት ነው صفه مؤكده مثال ويم شاهد نحو تلك 10 كاملة البقرة 196 إلى الرقم الآية طيب تلك مبتدأ 10 10 ማለት አይደል ምንድነው خبر 10 ነው ታውቋል እንደገና በምን ወሰፈው كاملة صفة አሁን እንግዲህ بعض التفاسير ስትቀራ ምን ይላል صفة كاشفة ምን ማለት ነው አሸራውን የሰጠውን መስጠናት አጠንካሪ እንጂ ሌላ የአሸራ ሳይታወቅ ቀርቶስን ምን ያረጋች አይደለም ይያልና ያሸባ እያየነቸው አይደለም فإن معنى النعت يكامل ترجموا له مفهوم من لفظ 10 ضمنا وفائدة ذكره كتاوق انغدا 10 قالوا كتاوق እንዴት ለመዘከሩ ምን ጥቅም አለው የተባለ ሲመስል تأكيد ذلك المعنى يعني يتاوقون ضمنا يتاوقون معنى من ما رغنوا قالوا يتفلق فايتكم ما تنكر እነዚህቹ አያናት في اوائل او في اواخر النجم لا يا شباب አንዳንድ ሰዎች ሌላ ተፍሲር ውስጥ ይገባሉ عدن الاولى الثانيه የምትባላለች ይላሉ የለም وانه اهلك عادن الاولى الاولى صفه ምንድናት ነው የሚሉት ያ شباب على الراجح كاشفانا مؤكده ናት እንጂ ሙአሲሳ አይደለችም ይላሉ ሌላም ደከም ያለ ቀውል ሲፋ ምንድናት የሚሉ ሙወድሐናት የሚሉ ይኖራሉ لكن قولهم ليس بذاك القوي والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين